خبر شامل کرتے ہیں خضدار سے۔ ہمارے سٹی رپورٹر یحییٰ مردوئی سے۔ باغبانہ کا علاقہ کپڑ پرانے دور کا نقشہ بنا ہوا ہے۔ یہ زرعی زمین آج بھی آمد و رفت کے لیے روڈ سے محروم ہے، ضروریات و سہولیات زندگی کا فقدان ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نن یحییٰ مردوئی نا بھاز شکریہ ادا کینہ کہ او بس اور ننے دا موقع ءِ تس کہ نن صاحب اقتدار آتے سر کین تہ کہ دا ننا علاقہ ٹی روڈ ہچو سہولت روڈ ئنا افک۔ دا ہرا بھلا زمیندار آکو، دافتے داس ہرا ٹائما کشیرہ انت آتے تینا فصل آتے، دا بے روڈی نا وجہ غان اوفتے بھاز مشکلات نا سامنا کروئی تمک۔ دا ننا ہرا علاقہ نا دادے مرو کر پارہ تہ، دا بھاز اہمیت و بھلو روڈ اسے، شار ءِ ہندا نا تقریباً علاقہ نا ہندادے، داکا بھاز گاڈی تا ہننگ بننگ مریک۔ اور داڑے ہچو سہولت if road ئنا، ہرا ٹائما دا پھک مریرہ، دا تیبہ علاقہ نا دیک ہندا مرو ٹی مچ مریرہ۔ تقریباً گڑا داڑے دا بندغ آتا، دا زمیندار آتا فصل آک بھی بھاز نقصان مریرہ اور the road بند مریک کہ دا دیر تقریباً داڑے ہندن ہُرسکا توریک، مسہ تو لگیک تہ، وخت اس زیادہ بھی لگیک تہ، مسلسل پھر کرسا کرے تو ہنیا زیادہ لگیک تہ۔ اور داڑے دا زمیندار آک گڑا تینا فصل آتے کشنگ کپسہ، دافتا فصل آک ہنداڑے پھسینگرہ۔ گزارش کینہ کہ دا ننا ہرا پریشانی اس ارے، دادے ننا مر کیر، دا ننا روڈ ءِ جوڑ کیر۔ اور دا ننا علاقہ ٹی کوئی اسکول اس افک، اسکول اس ننا اسک تقریباً دا 7، 8 سال آن زیادہ مرو تہ بند ءِ، ہندن رہینگوک ءِ ہنداڑے۔ اوکہ کوئی ننے ٹیچر اس تیر دا، تاکہ دا ننا ہرا چناک اریر او تعلیم اس حاصل کیر۔ اور اسپتال بھی ننے افک، اسپتال افک، دا پریشانی مریک، ڈاکٹر افک، حقیقت او ٹائما ننے کوئی انت اس ملپک، گاڈیس بھی ملپک، نن تینا مریض اس خضدار آ دین، وا سیریز ءُ مریض مریک، تو داکہ بھی نن گزارش کینہ کہ ننے اسپتال اس بھی تیر۔ نن دا حکومت نا بندغ آتان کل آن گزارش کینہ کہ دا ننا ہرا پریشانیک اریر دافتے ننا۔